السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ، أرحب بكم في حصة جديدة من حصص مادة الرياضيات مستوى السنة الثانية بكالوريا. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد ليكزيرسيس اللي تيتحط بالحال بزاف في الكونترول اللي تيكون في داخله في الديريفاسيون. فوالا دونك عندنا دي كيسيون اللي تيتحطوا بزاف، غنحاولوا نناقشوهم ونحاولوا نجاوبوا على هاد ليكزيرسيس. Voilà, donc je commence par lire cet exercice. Soit f la fonction définie sur R par f de x égale à x à la puissance 3 plus x. Donc on a cette belle fonction polynomiale. Très bien. Question 1, montrer que f admet une fonction réciproque f moins 1 définie sur G à déterminer. Voilà, on a deux questions. C'est une belle idée, f admet une fonction réciproque et après, domaine de définition de f moins 1, les rouges, c'est une hesbo. Très bien. نبدا بالشطر الاول ديال هاد الكيسيون باش نبين واحد الفونكسيون ادمي اون فونكسيون ريسيبروك. خاصني جوج الحويجات نبينو، خاصني نبين انها كونتينيو داكور، هادي بروميير كونديسيون، ونبين انها ستريكتومون مونوتون سوا ستريكتومون كرواسون او بيان ستريكتومون ديكرواسون. تري بيان، دونك هنا غادي نبدا لا ريبونس ديالي. اون ا on a f est continu sur R, on goûte l'âge car elle est polynomiale. D'accord? Polynomiale. Très bien. Et dans le condition, là, je fais un mad, je fais un mouchki. Là, on a fait les fonctions polynomiales, que l'homme continue sur R. Très bien. Et بالنسبة لا مونوتوني، أون إف ديريفابل، أون إف ديريفابل سو إر، دونك غادي نمشي ندير علاش أنا فونكسيون بولينوميال، غادي نمشي ندير لا ديريفي ديال إف، دونك إكس على بوسونس 3 بلس إكس لو تو بريم، شنو تعطينا هادي؟ تعطينا إكس 3 pardon 3x au carré plus 1. D'accord, qu'on a tenu à fondre la dérivation il est strictement positif. Alors le noyau de terme est positif, x au carré toujours positif, l'exposant il est pair, modulo 3 donc positif, positif plus 1 il est opposé, donc la quantité couleur il est supérieur strictement à 0. Donc je suis en centenaire, donc f est strictement ملي تلقى f بريم بوزيتيف سا فو دير راه كرواسونت، دونك f استريكتمون كرواسونت فوالا سور r. تري بيان، دونك لي دو كونديسيون سون فيريفي. هنا كونكلوزيون فوالا f ادمي اون فونكسيون ريسيبروك f moins 1 défini sur g. D'abord, si je fais g, g a qui va être l'image de l'intervalle qui me définit r, qui me définit la fonction. La fonction déjà me définit r, donc on dit l'image de le domaine de définition de f. Là, on a fait les données. Très bien. L'image de R, ça veut dire l'image de l'intervalle moins l'infini plus l'infini. La fonction elle est croissante, donc on a fait l'image de l'intervalle par une fonction croissante. On va faire l'intervalle qui fait ma wall. On va faire la limite de f de x à moins l'infini. Tout le limite de f de x à plus l'infini. Quand on a la fonction décroissante, elle doit être à la juge. Elle doit être là ou elle doit être là. On va faire ça. Limite de f de x à moins l'infini, là j'ai la fonction, et limite de x à la puissance 3 à moins l'infini. Puisque dans un pair, donc on a moins l'infini. Le job est à toi de 3. Là il est très clair, donc il y a une question d'ailleurs. Alors, une limite à plus l'infini de x à la puissance 3 plus x, là il y a limite de x à la puissance 3 à plus l'infini, là il y a plus l'infini. Donc je n'ai pas l'image de R, il y a R, 9 ça. D'accord?
Très bien, je passe à la deuxième question. Je vais atteindre la deuxième question. Vérifier que f moins 1 des 2 est égal à 1. هنا إلى تعطتني لا كيسيون بحال كعطوني هادي كتسمى ليماج ريسيبروك ديال 2 عطوها لي كتساوي واحد هنا هاد لي كريتور شنو تعني في الحقيقة راه تعني ان اف ديال 1 تساوي 2 دونك انا نقدر نمشي شنو ندير نقدر نمشي نحسب اون نحسب غير اف دو 1 اف دو 1 شنو تساوي نمشي نعوض هنايا تولي عندي 1 على بوسونس 3 بلس 1 الى حسبنا دونك سي 2 دونك شو اللي عندي ولا عندي ان اف لي 1 كتساوي 2 ومن هادي من حنا عندنا قاعده هادي ملي تكون عندي اف دو ا ايغال ا بي سافدي ان ا راه هي ليماج ريسيبروك ديال بي اوكي اللي تعقل عليها بهذا الشكل ملي تنبغي نحيدو اف من واحد الجهه كندخل اف موان زان واحد الجهه الاخرى اولا ملي تنبغي نحيد اف موان زان تندخل اف الجهه الاخرى دونك عندي ا اف دو ا ايغال بي سافدي ا راه هي ليماج ريسيبروك ديال بي يعني ا ايغال اف موان زان انا وصلت لهاد الريزلت دونك يمكن لي نكتب ان ان راه هي اف موان زان ديال 2 و تنكون جاوبت على لا كيسيون اف موان زان دو 2 ايغال ان داكوغ مي بروبليم فين تيكون في هاد لا كيسيون هو بعض المرات تلقى تيقول لك كالكولي اف موان زان ديال 2 كالكولي اف موان زان ديال 2 دونك في هاد الحاله شنو غادي ندير انا غنطريت هاد لا كيسيون واخا ما كايناش غنطريتها هنايا داكوغ افترضوا عندنا هنا قال لي كالكولي اف موان زان ديال 2 وهذه كيسيون تتعطى اول حاجه ملي تنبغي نكالكول اون كالكول نكتب هذا اون كالكول اف موان زان ديال 2 دونك ملي تتكون لا كيسيون بحالك كاين عندنا دو بوسيبيليتي كنشوف بعدا واش عندي لا فونكسيون ريسيبروك الا عندي لا فونكسيون ريسيبروك عندي ليكسبريسيون ديالها كنمشي نعوض كنحسب ليماج عادي بحال لا تنحسب ليماج باغ اون فونكسيون اف داكور تمشي نعوض اكس بي 2 وتنخرج هذاك الشيء ولكن الا كتعرف ليكسبريسيون ديال اف موان زان سينو انا مثلا مازال ما عارفش ليكسبريسيون ديال لا فونكسيون ريسيبروك اولا صعيب حتى الا بغينا نلقاو ليكسبريسيون ديال صعيب باش نلقاها هنا في هذه الحاله شنو تندير باغي نلقى اف موان زان ديال 2 ها كيفاش تنخدم اون بوز كنسمي هذاك العدد اللي غادي نلقاه اللي هو ليماج ديال 2 كنسميه مثلا الفا دونك اون بوز اف موان زان ديال 2 نسميها مثلا الفا داكور دونك شنو عندنا اون كنطلق هنا انا افترضت انه ليماج ريسيبروك ديال 2 سميتها واحد عدد الفا دونك نطلق من هنا اون اف موان زان ديال 2 ايغال الفا سا سينيفي كوا ان 2 ايغال اف دو الفا داكور سا فودير ان اف لي الفا ايغال 2 تري بيان من بعد اف لي الفا نمشي نعوض هنا نحسب ليماج ديال الفا با اف غتولي الفا على بويسونس 3 بلس الفا ايغال 2 ولا عندي ايكواسيون دو 3 دوغري نحول 2 للجهه الاخرى الفا على بويسونس 3 بلس الفا موان 2 ايغال 0 دونك ديما لي ايكواسيون لي تيكونو سو فورم يعني فيهم دي بولينوم بروميير دوغري ولا دوزيام دوغري ولا تخوازيام دوغري ديما نحاول نحول كلشي سيرتو ابتداء من دوزيام دوغري كنحول لي تام كامل نرجعو نخليه هنا زيرو ابخي سوا كانت عندي ايكواسيون دوزيام دوغري ولا تخوازيام ولا كاتخيام دوغري اكسيتيرا ديما تنحاول ندير فاكتوريزاسيون لي زيكواسيون دو تخوازيام دوغري ما عندناش ليهم شي قاعده معينه باش اننا نجاوب على دي زيكواسيون تيبقى غير خاص تكون عندك الدقه في الملاحظه هنا الا شفتو مزيان في هاد ليكواسيون راه عندها واحد السوليسيون اللي هو ان تخيلوا الفا نعوضها ب ان هنا و ان اش تولي عندنا 2 موان 2 سي 0 دونك ا هنايا راه سوليسيون ديال هاد ليكواسيون وديما في الغالب يعني ملي تكون عندنا ايكواسيون تخوازيام دوغري باغمي لي سوليسيون نقدروا نجربوا الاعداد اللي نقدروا نجربوا باش يكونوا سوليسيون ديال هاد ليكواسيون كنجربوا واحد جوج ناقص واحد يعني الاعداد اللي قريبه من زيرو داكور بارفوا كاع نجربوا زيرو قليل فاش نجربوا لانه في هذيك الحاله ما عندناش ما يكونش عندنا اشكال دونك هنا جربنا ان بان لي ان ان راه سوليسيون سافدير ان هاد البولينوم هادي راه ايلي ديفيزيبل على الفا موان زان دونك شنو تنمشي ندير انا كنمشي للوسخ ديالي شوف شنو تندير كنمشي ندير لا ديفيزيون ديال هادي على الفا موان زان شوف معايا ملي تنبغي نشد هاد البولينوم هادي وكنديفيزي على الفا موان زان
ما عنديش واحد لو تيرم اللي فيه الفا او كاري، دونك نكتبهم اللي كنبغي ندير لا ديفيزيون 0 فوا الفا او كاري بلس الفا موان 2 ديفيزي بار الفا موان 1. فاش نضرب الفا باش نحصل الفا على بيسونس 3 في الفا او كاري، نضرب في الفا تولي الفا على بيسونس 3 نكتبو لوبوزي، دونك موان الفا على بيسونس 3 بعد الفا او كاري نضربها في موان 1 موان الفا او كاري نكتب لوبوزي سي بلس الفا او كاري، ندير لا صوم هنا زيرو وهنا دو اللي حسبتو تعطيني الفا او كاري، نهبطت الفا. فاش نضرب الفا باش نحصل على الفا او كاري نضربها في الفا، الفا في الفا الفا او كاري نكتبو لوبوزي سي موان الفا او كاري داكوغ. Voilà, ou alpha fois moins 1 c'est moins alpha, on a que tu reposes c'est alpha, à tout le monde alpha plus alpha c'est 2 alpha, on a peut-être moins 2. Fais-je un alpha pour passer à 2 alpha, plus 2, allez plus 2, d'accord? Donc 2 fois alpha c'est 2 alpha, l'opposé c'est moins 2 alpha. Ou 2 fois moins 1, c'est moins 2, l'opposé c'est plus 2. Il est jamais atteint là, à la 0. Il y a l'expression qui est ici, je vais vous dire que c'est ici, je vais vous dire ici. Donc, je vais dire que c'est ici, je vais vous dire que c'est ici, je vais vous dire que c'est ici, je vais vous dire que c'est ici. Donc, l'expression qui est ici, je vais vous dire que c'est ici, pardon, la division fait le quotient. Il y a alpha moins 1. Facteur alpha au carré plus alpha plus 2 égale à 0. D'abord, je vous l'ai dit. Vous l'ai dit produit qui sert à 0. Ça équivaut que à le facteur qui sert à 0. Ou alpha au carré plus alpha plus 2 égale 0. Alpha égale à 1 ou alpha au carré plus alpha plus 2 égale 0. Comme je dis, l'équation qu'on a déjà de la delta. Voilà. En réseau, alpha au carré plus alpha plus 2 égale 0. Delta égale quoi? C'est b au carré moins 4ac. B n'a rien 1, 1 au carré moins 4 fois 1 fois 2, à atteindre à la fin moins 7. Et moins 7 inférieur. Donc, elle demande la solution. D'accord? Donc, S égale l'ensemble vide binispéla de l'équation. Voilà, alpha, qu'on a redoré cette solution. Donc, alpha égale à 1, ou à ce qui est en train de se faire, d'où, comme si l'alpha alpha est en train de se faire, d'où f moins 1, ديال 2 راه ايغال الفا اللي هو 1 وتنكون الجواب داكوغ. دونك شتو شنو درنا هنايا؟ حنا هنا راه ساعدوني عطوني اف موانز 1 ديال 2 شنو تتساوي، ولكن البروبليم هو كون قال لي كالكولي اف موانز 1 ديال 2، هذا هو الطريقه اللي خصني نديرها، تكون بلو كومبليكي شويه داكوغ. سا ديبون فونكسيون باغ فوا تتكون كاع اكثر صعوبه من هادشي اللي درنا دابا. تخي بيان، انا غير هادي بغيت نضيفها لانه هاد الكيسيون تتعطى، ايوا يقول لك فيريفي هادي تتساوي شي عدد، تيقول لك كالكولي اف موان زان ديال شي عدد، دونك تعرفوا تخدموا بهذا الشكل هذا بلا ما تكونوا عارفين ليكسبريسيون ديال لا فونكسيون ريسيبروك. ماتنو جو باس اي نوتر كيسيون اللي هي لا كيسيون 3. شنو عندنا في لا كيسيون 3؟ مونتري كو اف موان زان اي ديريفابل اون 2. هنا الله يرضي عليكم اللي تتعطاكم كيسيون بحال هادي، انا ندير واحد الغابيل هنا وهاد الغابيل ما تكتبوش نتوما بوندون لو دوفوار، انا غير باش نذكر بيه وصافي. ملي تتكون عندنا واحد الفونكسيون اي ديريفابل، قاعده مهمه اللي خصك تحفظ، هاد اي في ديريفابل اون ا اي اف بريم دو ا ديفيرون زيرو، الى تحقق لي هاد لي دو كونديسيون يمكن لي نقول ان اف موانز 1 اي ديريفابل اون بي، افيك بي شناهي هاديك بي؟ افيك بي راه هي ليماج ديال هاد العدد اللي كاين هنا وكاين هنايا،
Elle est très très importante cette règle. Donc vous êtes capable de les contrôler bzaf. D'accord? Très bien. مؤخرا هذه ولات تتحط حتى في ليكزامان ناسيونال، يعني خصني نضبطها مزيان. فوالا دونك هاد لي كيسيون كاملين مؤخرا ولات يتحطوا في ليكزامان ناسيونال. داكوغ، دونك من دابا نضبطهم مزيان. اذا هنايا انا درت هاد الغابيل ديال الكور، كان دير تنبين ان اف موان زان ديريفاب اون دو. هنا خاصني نمشي نبين جوج حوايج، ان اف اللي ديريفاب في واحد العدد اللي ليماج ديالو هو دو. داكوغ، وتاني حاجة هو أنه الديغيفي ديال هداك العدد أو ليماج ديال هداك العدد بالديغيفي خاصها تكون ديفيرون دو زيرو. إذن شنو غندير؟ أونا إف إي ديغيفابل أون في واحد العدد، شوف خاصني نبين أن دير في واحد العدد اللي ليماج ديالو هو العدد اللي كاين. دونك شنو العدد اللي ليماج ديالو هو دو؟ دونك الى رجعت لكيستيون دو، هاد لي كريتور اللي عندي هنايا راه هي يمكن نكتبها هي اف تو ان ايكال دو. داكوغ، هاد لي كريتور راه سافو دير اف دو ان ايكال دو. اذا انا شنو قلت باش نبين ان ديريفابل في دو خصني نمشي نبين بعدا راه ديريفابل في العدد اللي ليماج ديالو دو. هاد العدد راه هو ان، لان ان ليماج ديالو راه هي دو. إذن واش f ديريفابل في 1؟ f راه ديريفابل في 1، علاش؟ لأنه لا فونكسيون إلي بولينوميال راه ديريفابل سور R. ملي تنقول ديريفابل سور R راه ديريفابل في أي عدد كاين في R. f إي ديريفابل أون 1 كاغ إلي بولينوميال. الفونكسيون بولينوميال راه ديريفابل في نامبورت كين نونغ في R. تخي بيان، دونك الكونديسيون الأولى تحققت عندي. الكونديسيون الثانية خصني نبين أن ليماج ديال واحد بالفونكسيون ريسيبروك خصها تكون تكون ديفيرون دو زيرو. مزيان، لا ديريفي ما عنديش، دونك خصني نمشي نحددها. وي كنا حسبناها قبيلة، وي هي هادي هي فينا هي اف بريم دو اكس كنا عطف. فوالا، دونك اون اف بريم دو اكس ديجا راه كنا حسبناها، نكتب ديريكتومون شحال هي 3 اكس او كاري بلوس 1 دو اف بريم ديال 1. شنو غتساوي؟ غتساوي 3 فوا 1 او كاري بلوس 1، الى حسبنا مزيان سي 4، وهاد الريزولتا الي ديفيرون دو زيرو. دونك هاد لي دو كونديسيون هما تحققوا ليا انايا. دابا يمكن لي نقول دونك اف موانز 1 اي ديريفابل en 2. Je passe à la quatrième question. Les questions les plus importantes sont surtout l'examen national. On a directement une règle, c'est ce qu'on m'a fait. On a d'accord bien. F moins 1 prime d'un chiffre est égal à la F prime d'un F moins 1 d'un chiffre est égal à la F prime d'un chiffre est égal à la F prime d'un chiffre est égal à la F prime d'un chiffre. عندي f موانز 1 بريم ديال 2 إيكال كوا؟ سي 1 سور f بريم ديال f موانز 1 ديال 2 إيكال 1 سور f بريم. كنمشي نحسب هاد f موانز 1 ديال 2، f موانز 1 ديال 2 راه ديجا هي 1. دونك هادي كاملة غادي تعوض ب 1، ومن بعد شنو غادي نمشي ندير؟ غنمشي نحسب ليماج ديال 1 بلا فونكسيون ريسيبروك. ليماج ديال 1 بلا باردون، ليماج ديال 1 بلا فونكسيون ديريفا، يلا حسبناها هي فين اف بريم ديال 1 لقينا كتساوي 4. دونك نمشي نعوض هادي ب اي 4 وتكون جواب تاع لا كيسيون. شيغ زيليف، جيسبيغ انكم تكونوا استفدتوا معايا. ميرسي ا فوتر اتونسيون، جو فو دون رونديفو ا لا بروشين فوا ان شاء الله. غادي تشوفوني بزاف ديال الفيديوهات في لي جور كي سويف. داكوغ، دونك ان شاء الله غادي نبدا نخدم مع الثانيه بكالوريا، وغادي ان شاء الله ندير بزاف ديال لي فيديو. داكوغ، سورتو فهاد ابخي اون سيمين ان شاء الله غادي ننزل بزاف ديال لي فيديو ان شاء الله سور فوتر شين. تري بيان، اي فوالا، دونك اوفار.